Mintiqa me meşhûr e mintiqekî zîraî yanî îtîmada felaha û îtîmada cûriya salê heta salê min hêviya wê. Tebî meşakilê wê yê destpêkî hene. Destpêka wê ino mawadê lazim e tu çandiniya haziriya çandinê bike wek tov e wek semad ye wek mazot ye lazim e ji aliyata re. Ev mişkile piço piço tê debrandin. Çawa tê debrandin? Du riya. Riya ewilê ino felah mecbûr e mesahetê xwe kêm bike yanî berê mesahetek muayen dike nîve an dike robik ya dî jî arkayek wide dikin. Piştî dîn mîne viya hêviya biçin ku mintiqa me mintiqeyek Be'liye meşhûr e Be'liye dîn mîne hêviya baranê. Îsal bi îtîbar baran zehfî û nisbeta wê baş î gelek miletê me geş bî û hêviyê wa bilind bîn û hê mewsimik baş derket. Di ezê wê de mişkila wa derket mişkila neqs el emalê me xortê me gelek esbabê ne esbabê em iqtisadê ne esbabê betaliyê ne an neçariyê ne mecbûrê derketin. Piştî wê tesrîfa ew ê jî lazim e. Miletê me wek par Hêviya ino ev sulta qa em ji war helgî bînin. مفروض انه اداره لجنه چه او متابعه موسم خلکی بکه و خلک موسم دزوا بکه پی نقدی طبعا نه پی نقدی يعني نو بفوش نظام تي كده نه مضمونه يعني كي نو ضمان بديت موسم خوراكت بو ميرايان بو قام سوج بدي تو بفوش نظام و پیدا بینه خلک حمله و موسمه تشتان و مایل ویدی روجاوا da حمله یا موسمه باشه لجنگی بشکلاندن يعني في في اداره هجا او اداره روجاوا هجا بكاي لجنگی پیا نقدی بدخل کی موسمه وا جواب بشن مالی وا جواب بستن موسمه ده جواب بگی بفرشو جواب بکر بو بفرشو چه تصرفی بکن رکن کردستان رکن اوروبا رکن ترکیه او برنامه سو. يعني موسم موسم قالك تازه وترتروك هما هروي هبن وشغلي مثلا يا عمالا واقف بيكون كسينة ماية يعني شكين بناء عالمي يا ديجي مثلا تبيجي والله موسم مين نامين هما هر إذن خود نامينه موسم هروي رابع ونهادا من كزبراش خو كزبرات تزاين ها موسم كزبرا قال كباخجه ومشكلة ما مشكلة دي هي مشكلة انه دخل كيم دبي مشكلة كي مشكلة هي أنا تخوازنا أسعاري دخل ورن هلتا وهي في ما هافن إنه موسمي ما باقش رابع وتشتكي باش. موسم شوي صار موسم الحمد لله خير هي زحفة وأيد العام اللي جبن نكيمة جبال هجينا طبيعي شبيا خور منطقة نمانا الحركات جميع ملاطة سر إنه خور تسر خوينا إنها أو نمايل تزني أما قارة أوروبا هذا قارة بجر قارة اختيارا لهذا تفهم كيف راح مع الزمن بس الحمد لله نسبة بحتى عالمية كذبة ما كذبة أب تشتري أسواق حرة في الوطن جبال تضمينات بريوا ما أمن وأسعار زيادة نسبة بحتى عالمية تاع أوشان وأبسي صار النظام بسبب وضعها ملتزمة فواتير فلاحة والتزام بيتها عند مدرستنا مدرسة هنا هنا أخويا. انزان ایسال وق دی خویا موسم باشه یعنی بارانه هاتی و زفستان و بهار تفدا موسم خوی باشه نسبا گنم برگی کیمه بس تید کس نسبا زیده هاتی چاندن به فتره ده بس آستنگی چیتر هی یک جی عمالن کاف عمال به اسعار ولی ارزان ناین و اسعار بها وقتی هاتن جب خودی عردار کیم الوفی و خودی عرضا گرگل سر الفكرن كاوي موسمي خود چرنگی راک اف موسم هاد راکرن کا پری واوی وگری انا وگری از بج وی ریگه هب يعني راستی یا باش او بی هگر بریا کردستانی بریگ و بیا باشتر بیا جبر چونا موسم ریگ رخ نظامی نگرگی مضمون از بج برگی عالم به ترس يعني جبر وی که از بجیا باش او بیا آریکاری هبیا واره کیجان عالی حتی عالی اداری بیا آنش عالی کردستانی بیا یا باشور جوارت امین بکریان شغل دراسه ما دراسه اف آلاتین تی بکار به جه اعمالا بگره و یاد دا بکار به اف موسم تامین ببه سر فروتناوی ور فروتن وقتی هات فروتن اما هنک جی تعویض ور عوداندن جوار. باز شوال که تو زنی مثلا اگر رگ مضبوط این فکر یا کر کردستان را حق و فقیر لی ور و گراندن و موسمی و ور غاکر مجوز تشدید نشوان صحیح. هناك زحمتي هنا عمال كيم بنا عالم قالكي هجرية عمال نوك برينا. Sera wa jî bilind bûye ji ber ededê wa kêm e. Pişkî teklîfa wê bêhtir e ji berê. Û ser mesela çuwala wa jî zehmetî hene carê li vê dê li mesrefê didan hatî herê Qamişlo bînê ew jî teklîfa wê zêde ye. Hêviyê me wela em dixwazin weda baş bê û esar erzan bin û her tişt müemmer bin mewadê mustelzematê intaj hebin çuwal hebin umal hebin derase hebin mehruqat zehfe baş e niha heye bes ev umal kêm in hinekî mişkile hene û aliya derase hebin si'rê wan munasib bin ne wek berê par pêrar gelekî istihkam dikirin çuwalê mesaheta 10 donima 10,000 diçinî yani nîvê intaj dişû wextê intaj ne zêde va felah dixusirî jî. Bija hêviya me ew e nû biçekî es'ara binezlînin.